السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جیڑی ناظرین ویڈیو دسی رہیا نیو ٹاؤن چکسواری، ضلع میرپور آزاد کشمیر۔ ناظرین، نیو ٹاؤن چکسواری جیڑا پارک بننا سی، او وی نالے تھوڑا دسنا، ماشاءاللہ بڑا خوبصورت تیار ہوئی رہیا۔ تے باقی اللہ تعالیٰ اگے اے دعا کرنے، اللہ تعالیٰ میکی حق سچ لکھنے نے بولنے دسنے توفیق فرمائے۔ ناظرین، اج نا جیڑا ٹاپک ہے، تساں کی پتہ ہونا چاہیے، انشاءاللہ کچھ ہفتوں کے بعد رمضان المبارک کی آمد ہے۔ رمضان مبارک ماشاءاللہ ناظرین، تساں پتہ ہے، برکتاں نا، رحمتاں نا مہینہ ہے۔ ناظرین، میں بندہ ناچیز صبر شیراز اوورسیز بھین بھائیاں کی، چاچے تائیں کی، ماویں کی گزارش کرنا، ہتھ جوڑی کے ماڑی انہاں گلاں پر عمل کرسو، اللہ تعالیٰ تساں اپر بڑا خصوصی کرم کرسی۔ ناظرین، تساں علاقے جو جا یا ماڑے علاقے جو جا، جتھے جتھے بندے رہنے اوورسیز، انہاں نے گراں وچ بندے اگر رہنے کوئی غریب بھین بھائی، او رہائش پذیر آں، اپنے صدقے، فطرانہ، زکوٰۃ، جعلی پیراں کی، جعلی مفتیاں کی، جعلی سائیاں کی انہاں کی نہ بھیجاں۔ ناظرین، تساں کی پتہ ہونا چاہینا ہے کہ انہاں پیسیاں نال اے لوگ مہنگے مہنگے فون گھننے آں، مہنگے مہنگے گڈیاں گھننے آں، مہنگے مہنگے ہوٹلاں جائی کے بہی کے کھانا کھانے آں۔ میں صرف اتنی گزارش کرنا اوورسیز بھیناں بھائیاں کی، خدارا تساں پیسے انہاں کی بھیجو جیڑے سفید پوش کسے اگے ہتھ نہیں پھیلائی سکنے۔ ناظرین، تساں پتہ ہونا چاہینا ہے کہ بندے اتھوں اعتبار کری کے جعلی پیر، جعلی مفتی، جعلی سائیں نے پیسے بھیجی اوڑنے آں کہ اس بندے دی اوڑ، اس کی دی اوڑ۔ اور ناظرین، آپو کھائی کے عیاشیاں ماری اوڑنے آں۔ حالانکہ ناظرین، رمضان نا مہینہ جیڑا سال وچ اک واری اچھنا، سب تو پہلے میں اے گزارش کرنا اوورسیز بھین بھائیاں کی، خدارا جیڑے تساں علاقے نے اپنے پہلے فیملی ممبر نا کوئی غریب، انہیں دیو، دوا جیڑے تساں پڑوسی انہاں نے تکو، اس تو بعد تریا جے کہ باہر سٹیپ اچھنا۔ خدارا میں ہتھ جوڑی کے گزارش کرنا، انہاں کول شناختی کارڈ وی بنتے ہونے، انہاں کول شناختی کارڈ چیک کرو، انہیں آن لائن پیسے بھیجی اوڑو تاکہ انہاں کول پیسے بآسانی نال پجی جان۔ ناظرین، اگر انہاں کول پیسے بآسانی نال پجی جاساں، ماشاءاللہ او روزے وی رکھساں، عید وی ماشاءاللہ خوبصورت کرساں، کپڑے نویں چائی گھنساں، کھانا وی اچھا کھائی گھنیا کرساں، روزیاں وچ روزے وی رکھساں، اے دعا تساں کی لبسی۔ تے باقی اللہ تعالیٰ اگے اے دعا کرنے، اللہ تعالیٰ انہاں گلاں پر عمل کرنے توفیق عطا فرمائے۔ تے باقی ناظرین، جیڑے ماڑے بھین بھائی اوورسیز بجنے ہوساں ویڈیو، یا پاکستان بجنے ہوساں یا کشمیر بجنے ہوساں، انہیں کی میں اے گزارش کرنا، اگر ماڑی سی ویڈیو بری لگی ہے، میں معذرت کرنا۔ جعلی پیر، جعلی مفتی، جعلی مولوی جیڑے بنتے ہیں، جعلی سائیں بنتے ہیں، انہاں کول میں نہ معافی منگنا۔ انہیں ظاہر ہے ناظرین، روٹیاں نہیں بند ہوساں، انہیں روہ من وچ چڑھسی۔ تے بڑا اللہ تعالیٰ اگے اے دعا کرنے، اللہ تعالیٰ میکی حق سچ لکھنے نے بولنے توفیق فرمائے۔ تے باقی ناظرین، ماشاءاللہ پارک ہے تیار ہوئی رہیا، کہتے کدوں جے کہ اوپننگ ہوسی۔ تے اللہ تعالیٰ اگے دعا کرنے، اللہ تعالیٰ میکی وی حق سچ لکھنے نے بولنے دسنے توفیق فرمائے۔ تے باقی ناظرین، اللہ تعالیٰ اگے دعا کرنے، اللہ تعالیٰ جیڑی میں گلاں بائیاں انہاں پر عمل درآمد کرنے توفیق فرمائے۔ ادھر ناظرین ماشاءاللہ تک کتنا خوبصورت ویو ہے۔ ادھر ناظرین رنگ مکمل ہوئی گیا، ادھر اجے ہوسی رنگ۔ ناظرین، ویڈیو بنانے نا اج اصلی مقصد اے سی کہ آمد رمضان آئی گیا ماشاءاللہ، دو ترے ہفتیاں تک انشاءاللہ۔ اس وجہ تو ناظرین میں ویڈیو بنائی کے دسن لگا۔ پارک نی پہلے وی ویڈیو بنائی کے لائی رہیا سا ریڈی۔ تو ماشاءاللہ ناظرین، اس تک سکنے۔ اللہ حافظ ناظرین، اگر کوئی غلطی ہوئی میں معذرت کرنا، جزاک اللہ خیر۔